كل عام وأنتم بخير. قصص جديدة مليئة بالأمل والتفاؤل وحسن الظن بالله سبحانه وتعالى. أول قصة تقول: يا بنات ويا إخواتي في الله والله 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 إنه معجزة. وسحر شي فوق الوصف والكلام والشعور. قسما بالله. يا بنات الصلاة الإبراهيمية اعتبرها المنقذة أو محققة المستحيلات. أشياء كثيرة صارت لي بحياتي ما نافعني بعد الله إلا الصلاة الإبراهيمية بالذات. مشاكل بالبيت وبالرزق تتعسر وتقفل الأمور وتتصاعب مرة. لمن أصلي على النبي بأعداد كبيرة. ألقى الأمر المتعسر تم حله بدون لا حول ولا قوة مني. الحمد لله وأحمد الله إني عرفتها. ومن عرفتها تركت الشك